المحاضرة السابقة أخذنا كوكيفيو on the anatomy of the ear with the some physiological point and we discussed the congenital anomaly that can affect the ear with the acute infection of the ear. Now we will discuss middle ear disease. And we will start with the acute suppurative or non-suppurative otitis media, the chronic suppurative or non-suppurative otitis media, the specific otitis media, tuberculosis or syphilitic, and the otitis media with effusion and adhesive otitis media. What is otitis media? Otitis media is defined as inflammation of the middle ear cavity. So the area between the tympanic membrane and the inner ear is the inner ear, is the middle ear cavity. So inflammation of this area can result in what we call it otitis media. This is the area of the middle ear, which is an air-filled cavity. And it's occupied by the ossicles. So infection of this area result in otitis media. Common organism can affect the acute can affect the middle ear by an infection is the streptococcal pneumonia, Haemophilus influenza, Brannomella catarrhalis or Marexella catarrhalis in a rare condition 10%, but mostly is the streptococcal pneumonia by 40%. Many predisposing factors starting from primary or secondary infection, viral infection and superadded infection, and some of the bad habits or maneuver that used with the infant for the feeding or during the teething or poor sanitation and hygiene, overcrowding and malnutrition also. This is a bad maneuver for the feeding. هذه هنا رضاعة الطفل بهالطريقة هي مو صحيحة. يجب أن يكون in head up position. أحيانا يجون الأمهات يشكون من recurrent acute otitis media. مجرد أن نعدل لهم الآلية الرضاعة للطفل راح تتحسن. ليش؟ لأنه قلنا المشكلة هنا هذا طبعا راح يصير sucking للفلويد والميلك. ممكن يصير يرجع الميلك ويسبب لنا مشكلة على الأوستيكين تيوب وتصعد الانفكشن ascending up infection to the middle ear because the property of the Oestechian tube in infant is, as I said previously, it's horizontal, shorter and relatively wider in infant rather than the adult. Also, smoking inside the house from the adult it will affect the middle ear and result in recurrent acute otitis media. Acute otitis media is painful. دائما تجيك الهيستوري انه يقولوا لك الطفل صار عنده severe pain, crying, والليل كله ممكن يكون ما نام. After the severe pain, the pain discharge, يعني disappear after appearing of discharge. والdischarge يجي لك mucoid discharge من الإير. وأحيانا يكون سينغوس يقول لك إذا أنا طقت دم دكتور أو ذبت جراحة باوح هو ميوكويد أو ميوكويد سينغوس بلد من صار طقت جراحة على ما يقول المريض أنه معناها صار عنده perforation وهذا perforation يعني هو اللي طلع لك الفلويد أوتسايد. هنا من يصير عندك perforation the pain will resolve. يعني يقول لك الطفل بقى يبكي الليل كله وما نام لحين ما إذا ذبت جراحة يلا ارتاح ونام. فطبعا معناها أنه صار عنده perforation هذا لذلك الirritability والpain بالإير اختفى بعد أن صار perforation لأنه معناه كان pus inside a very limited small area pushing to the pushing against the tympanic membrane. طبعاً الساين ممكن يصير عندك بايركسيا بولدينج اوف ذا تيمبانيك ممبرين وهذا البين هنا من تحرك الاوريكول او تضغط على تريغاس ما ينطيك تريغاس ساين بوزيتيف لانه البين ان ذا ميدل اير. تشوف طبعا الاريا تبدا تصير كونجستد تفحصها يصير ريد تيمبانيك ممبرين تشوف اريا ممكن هنا تصير حتى تصير بيندينج فور بيرفوريشن هنا بالضبط تصير عبالك بول
هاي هنا الاريا هي ممكن يصير من عندها البيرفوريشن مال التيمبانيك ممبرين. هذا الهاندل اوف ذا ميرياس اند ذس از ذا اريا وير باس كولكتد بيهايند ذا تيمبانيك ممبرين. واتس ذا تريتمنت؟ ريست انتي بايوتيك سيستميك اند توبيكال ديكونجستد تطينيزل دروب يعني مثلا اوتريفيل ممكن تنطي اكتيفيد ايضا سيرب اند كونديشن predisposing to acute otitis media should be treated also. What complication might happen due to acute otitis media? It's uncommon, but maybe happen. ممكن يصير عندنا osteomyelitis, ممكن يصير عندنا basalt abscess اللي هو abscess inside the sheath of the acute otitis media. هذا الabscess شوف بالميدل اير بالاكيوت بالميدل اير ممكن يروح للماستويد البص ممكن يسوي لك ماستويدايتس وينزل ممكن من الميدل اير ينزل اما على الستيرنوكليدوماستويد ونسميه بهالحاله بيزولد ابسس او ينزل على البوستيرير بيلي اوف ذا دراجاستريك ونسميه سايتلس ابسس. هذا بيزولد ابسس هو نيك سوالينج اوفر ذا ستيرنوكليدوماستويد او سايتل ابسس اللي هو نيك سوالينج اوفر ذا بوستيرير بيلي اوف ذا دايجاستريك. ممكن يصير عندك جرايدينج سيندروم اللي هو بيتروسايتس اوف ذا ابيكس يعني انفلاميشن اوف ذا ابيكس اوف ذا بيتروس بون انسايد ذا ميدل ذا سكال و ات ويل افكت ذا فاشيال العفو ذا تراجمينال جانجليون اند ذا ابدسنت نيرف وذ اير ديسشارج. طبعا ممكن later I will speak about it in more detail. ممكن يصير عندك سيرس عن سوبيراتيف لابرنثايتس وممكن يصير عندك اوتيتيك هايدرو كيفالاس يصير عندك هايدرو كيفالي ديو تو اوتيتيس ميديا. ممكن يصير عندك لور موتور نيورون فيشال نير باراليسيس also although it is uncommon but it may be happen even brain abscess او intracranial abscess can happen. هذا هو البيزول ابسس. شوف البص يجيك along the sternocleidomastoid as along the sternocleidomastoid it can happen. This is the picture of the complication that can happen from acute otitis media. Sequelae اللي هي اللي ممكن تصير مو complication sequelae هي the consequences. فممكن يصير عندك otitis media with effusion اللي هي قبل يسموها secretory otitis media. ممكن يصير عندك high tone sensory neural deafness يعني النيرف will be affected or the مو النيرف وإنما organ of cortical middle ear أيضا بالinner ear ممكن it affected tympanic membrane perforation. مو هذا كنا صار perforation ممكن healed وممكن non healed فالسيكولي ممكن يصير عندك tympanic membrane perforation adhesion بالtympanic membrane يعني tympanic membrane ممكن يلطش على الأوسيكولز tympanosclerosis. تشوف tympanic membrane يصير بي كأنما choky patch يسموه choky patch شخوط بيضة وهذه كأنما صاير تليف بالتمبانيك ممبرين وسيكولي الكمبليكيشن ممكن أيضا تحدث. اوتيتس ميديا وديفيوجن هذه اللي قلناها ممكن تصير فتصير هذه اير بابلز ممكن تشوف انت بهاي التمبانيك ممبرين ممكن يصير عندك بيرفوريشن ويبقى هذا البيرفوريشن ممكن يصير عندك ادهزف اوتيتس ميديا تلطش الطبلة على العظيمات وممكن يصير عندك otitis media diffusion ويصير بها glue yellow tinge or orange hue color ويصير tympanic membrane retracted. ممكن يصير عندك mastoid abscess وهذا الماستويد ابسس ايضا ممكن بدل ما يصعد عندك على البوست اوريكولار ممكن ينزل عندك على السيرنوكليدوماستويد او البوستيرير بيلي اوف دايجاستريك ويصير لك سايتلس بيزول ابسس على السيرنوماستويد او سايتلس ابسس على البوستيرير بيلي اوف دايجاستريك. ممكن يصير عندك فيرتيجو من الاوتيتس ميديا ذاك بعض الناس يصير عندهم التهابات بالاذن ممكن يصير عندهم دوار وقلنا rarely it can happen left sided facial palsy ممكن يصير عندك يعني facial palsy هذه هنا هاي هي left ear يعني affected هنا عند الاذن هذه وصار عنده left side facial palsy. طبعا شلون يعرفوا الامهات يجيك تقول لك دكتور طفل من يبكي تشوف يسد عين وتبقى عين مفتوحه. طبعا العين المسدوده هي العين الطبيعيه العين الباقيه مفتوحه هي العين الابنورمال لانه صار بها facial palsy. Now we will discuss the chronic otitis media. What is a chronic otitis media? A chronic otitis media, longest standing infection of the
part or a whole of middle ear cleft. شوف هناك قلنا tympanic cavity. قلنا tympanic cavity. هنا middle ear cleft. شنو هو middle ear cleft؟ middle ear cleft هو هذه الأريا اللي هي tympanic cavity, middle ear, الأتك, الأديتاس, الأنترام, الماستويد, air cells, والسيكتوم. هذه كلها middle ear cleft. The infection of this area as a whole or a part, as a whole or a part, قلنا نسميها a chronic separative otitis media. As a whole or a part of middle ear cleft characterized by ear discharge and perforation. لازم عندك ear discharge ورب للحالة رح نسميها active, ولازم عندك perforation. فما يصير chronic separative otitis media بدون perforation, بس ممكن بدون discharge لأنه dry. شنو الباثوجينيسيس؟ شلون ممكن تحدث؟ ممكن تحدث as a consequence of an episodes of acute otitis media. ممكن تحدث ك consequence of a traumatic perforation of the tympanic membrane. ممكن تحدث as what as after ventilation من تخلي grommet or ventilation tube to the tympanic membrane due to a second tube dysfunction resulting in otitis media, otitis media diffusion. طبعا we have mainly يعني إذا أريد نقسم الأوتاتس ميديا وذي الكرونيك العفو الكرونيك سبيرت في أوتاتس ميديا اللي هي CSMO نقسمها according to the pathology. ممكن نقسمها إلى mucosal disease and squamous metaplasia or cholecystoma. وهذه mucosal disease يعني هي تكون عادة بالتيوبوتيمبانيك. ليش يسموها تيوبوتيمبانيك؟ لأنه the origin of the disease is from the tympanic from the tympanic cavity and the ostiacan tube. ليش نسميها اتيكوانترال؟ لأنه disease هو above بالاتيك area وبالانترام. طبعا عندنا فرق بين التيوبو تيمبانيك والاتيكو انترال. قبل ما نشوف الفرق خلينا نعرف شنو هو معناه الاتيكو انترال لسكوينس ميتابليجيا او كوليستاتوما. شنو معناه الكوليستاتوما وشلون تصير الكوليستاتوما؟ الكوليستاتوما يعني هي اللي تصير از باثولوجي بالميدل اير. شلون تصير هذه الكوليستاتوما؟ وحده من الثيوري مالتها هي لو سكند تيوب ديسفانكشن اللي راح يسبب لك فد نيجاتيف بريشر بالميدل اير. فتوتال اوبستراكشن بالاو سكند تيوب يسوي ابزوربشن اوف ميدل اير غازز, نيجاتيف بريشر, ريتراكشن, ترانسيديت بالميدل اير, اوتاتس ميديا ديفيوجن, اكسلريت اتليتيك اير تلطش, بعدين ريتراكشن بوكيت, بعدين تصير كوليستاتوما. الكوليستاتوما شنو هي؟ هي عبارة عن بوكيت من التيمبانيك ممبرين وبسبب هذا النيجاتيف بريشر دخل إلى داخل الميدل إير وبعدين انقطع وصار بوكيت بداخل الميدل إير. ليش يصير نسميها كوليستاتوما وشنو اللي يصير بداخله؟ الكوليستاتوما تكون filled with the كيراتين ماتيريال اللي يصير بيضة وبيها نيكروتيك ماتيريال, بيها انزيماتيك ماتيريال اللي يسبب لك نيكروسيس. even it will necrotize the bone اللي هو الأوسيكلز مال الميدل إير. هذه من تجينا؟ تجينا أقول أنت داخل الميدل إير ما عندنا إحنا كيراتين ماتيريال ولا عندنا سكويمس بثيلم. لا, اللي يجيك هو يجيك من الأوتر لير أوف دي تيمبانيك ممبرين اللي هي لايك سكين, وهذه هي من راح يصير نيجاتيف بريشر راح تدخل إلى الداخل وتسبب لك هاي المشكلة. شنو الكوزز مال السكين تيوب أوبستركشن أور ديسفانكشن؟ ساينوسايتس, ألرجي, نيزل بوليب, سيفير ديفيتد نيزل سبتم, أدينويد أور كليفت بلت. all of them are participate in السكين تيوب ديسفانكشن. كوليستيتوما شنو هي بالضبط؟ ممكن نعرفها ببساطة, هي سكين إن أن abnormal position, skin in abnormal position. احنا بالميدل اير ما عندنا سكن, بس بالاكسترنال اير عندنا سكن, مو بس التيمبانيك ممبرين مغطى من الخارج بطبقه من السكويموس ابيثيليوم بالميدل فايبروس وبالانر ميوكوس, بس من يصير ريتراكشن تدخل الطبقه الخارجيه تدخل الى الداخل فتسببنا كوليستاتوما. الكوليستاتوما تكون كونجنيتال, ممكن تكون acquired. الكونجنيتال يعني شلون عندنا الديرمويد صار كونجنيتال. هاي ايضا ممكن اكو كوليستيتوما انحصرت داخل الميدل اير كونجنيتال وصارت كونجنيتال كوليستيتوما. يعني راح تلقى تيمبانيك ممبرين هنا نورمال نت بيرفوريتد, بينما بالاكوايرد لا, راح تلقى بيرفوريشن وتحول او ريتراكشن وتحول الى كوليستيتوما. طبعا باثوجينيسيس ماي كوليستاتوما المايجريشن اوف ذا سكويموس ابيثيليوم وميتابليجيا هي الكومنست. هذه هي الكومنست ثيوري. بالضبط ليش هي تصير ما معروف, لكن مثل ما قلت لكم السكند تيوب ديسفانكشن ريتراكشن بوكيت
بعدين migration of the epithelium and metaplasia. قلنا التايبز مالتها ممكن تكون congenital وممكن تكون acquired. والacquired primary بال primary بال بال بالarea or secondary due to infection. How can we classify قلنا the chronic subaortic atasmia؟ قلنا نقسمها إلى tubal tympanic واتيكوانترال. شنو الفرق بيناتهم؟ tubal tympanic والاتيكوانترال شنو الفرق بيناتهم؟ الفرق إنه tubal tympanic هي يسموها safe type. Although it is not safe completely, but ماشي إنه يسموها safe type لأن complication بها أقل. مو ما تحدث تحدث بس أقل. الاتيكوانترال تكون unsafe. إذا نجي على الديسشارج من التايب مال الديسشارج هنا يكون سكانتي قليل والعفو يكون بروفيوز ويكون ميوكويد هذا بالتيوب والتمبانيك النوع الأول بينما الديسشارج هنا يكون سكانتي and بيريولات and فول and يعني ايفل سميلينج ريحته كلش ما طيبة. البرفوريشن بالتيوب والتمبانيك يكون سنترال بينما هنا يكون مارجينال. الجرانيوليشن تيشو ممكن يحدث هنا بس اين كمان تشوف انت بوليب اند جرانيوليشن تيشو لكن الجرانيوليشن تيشو هنا يصير كمان. البوليب موجود هنا ممكن يكون بيل هنا يكون ريد اند فليشي. كوليستاتوما هنا ماكو كوليستاتوما بينما هنا كوليستاتوما بريزنت. كومبليكيشن رير لذلك قالوا سيف رير هنا الكومبليكيشن لذلك قالوا سيف بينما هنا كومبليكيشن كمان. ليش؟ لانه اتيك بالمنطقه الفوق الاتيك فيصير عندك البيرفوريشن مارجينال بالبوسترو سوبيريور او سوبيريور بارت. الاوليوغرام هنا يكون مايلد او مودريت كوندكتيف ديفنس بينما هنا يكون كوندكتيف ديفنس هاي وممكن يكون ميكست حتى يعني افكت ذا سنسري نير. أضيف إلى هذه وخلوها تبدو عندكم نضيف إلى هاي أنه التيوب والتمبانيك التريتمنت مالته could be medical if failed surgical بينما أتيكو أنترال ما طول عندك كوليستاتوما ما طول عندك present فمن البداية التريتمنت مالته هذا هو surgical. surgical هي زين يعني mastoidectomy or modified. أنواع البيرفوريشن أنا شوفتكم كده بالمحاضرة الأولى بس هنا هذا هو central perforation small هذا أيضا central perforation بس medium size هذا sub total يعني large هذا total perforation بس هم نسمي central لأنه عندنا الأنيولس موجودة. هذا هو الأتيك perforation اللي هو بوسترا يعني سوبيرير او بوسترا سوبيرير هذا الاثنين هنا هذا الرابع والخامس العفو الخامس والسادس بيرفوريشن هذني افكت ذا اتيكو انترال هذا اتيكو انترال هذا اتيكو يعني اذا جبنا لك للاسئله هاي الصوره فهذا هو بوسترا سوبيرير هذا هابن ويا من ويا هذا ويا الاتيكو انترال زين هذا ويا من يصير الاتيك يصير ويا من ويا النوع الثاني اللي هو الانسيف زين هذه هي الفكره. هذا لارج اور ميديوم سايز سنترال شوف سنترال هذا يصير ويا من ويا التيوب والتمبانيك هذا لا هنا تشوف بوسترا سوبيريور هذا يكون هنا مو سيف ممكن زين لان بوسترا سوبيريور هذا يصير عاده ويا من ويا الكوليستاتوما ويا الاتيكو انترال. اوتوسكوبيك فايندينج طبعا راح نشوف قلنا الصفات اللي قلناها الديسشارج البيرفوريشن البوليب جرانيوليشن شكلها نشوفها. احنا بنريد نعالج الكرونيك سبيرف اوتاتس كرونيك سبيرف اوتاتس ميديا نريد نعالج الكرونيك سبيرف اوتاتس ميديا. شنو الغايه من العلاج؟ هو انه البرنسبل اوف تريتمنت هو تو اوبتين ا دراي اير prevent re-infection and minimize the disability of hearing. إحنا مو كانت العمليات القديمة أنه نفرغ الإذن من كل محتوياتها وننظفها. طبعاً بين حالة أنت صح ممكن treat the disease but you will disturb the function of the ear which is hearing. Anyhow, treatment مثل ما قلت التيوب والتمبانيك ممكن oral توليت ear drops systemic antibiotic but surgery if the medical treatment fail. أتيكو أنترال لا surgery من البداية ما بيها مجال. والسيرجري هي عندنا يعني كمان لي ما ندخل بالتفاصيل مالتها تيوب وتمبانيك العفو السيرجري هي للكرونيك سبيرت فاتس ميديا هي ممكن تسوي التيمبانوبلاستي اللي هي كلوز اوبريشن يعني او يسوي ماستيدكتومي ريموف ذا نيكروتيك تيشو وتيمبانو ماستيدكتومي اللي هي انت تسوي ماستيدكتومي والتيمبانوبلاستي اللي هي ريستوريشن اوف ذا اوسيكلز. اني هاو
typical surgery here, modified radical mastoidectomy with tympanoplasty, اللي انت تسوي restoration of the function of the hearing. هذه هي الماستويدكتومي السيرجري نسويها. طبعا ممكن end oral هذا incision او behind the auricle نطلع الماستويد بون ونسوي حفر مثلث على الماستويد بون نحفره ونسوي هذه الكابيتي نسميها ماستويد كابيتي. هذا هنا اللاترال ساينس هنا الفيشر نيرف هذا هو الفيشر نيرف وندخل من الانترم الى الميدل اير ونسوي كليننج للميدل اير. This is mastoidectomy. Complication of chronic separative otitis media نفس الكومبليكيشن اللي حكيناها بالأكيوت otitis media لكن هنا ممكن تحدث بصورة أكثر مما يحدث بالأكيوت otitis media. فممكن يصير عندك otitis externa وهذا discharge يصير بلك ميتال استينوسيس اوسيكلر discontinuity ميدل إير adhesion tympanosclerosis acute mastoiditis inflammation ممكن يصير عندك squamous cell carcinoma of middle ear lower motor neuron facial of the facial nerve palsy labyrinthitis ممكن يصير petrositis of great ingo syndrome والبرانثايم فيستولا ممكن ايضا تحدث great ingo syndrome. طبعا احنا سابقا كنا نقرا great ingo syndrome بس سمعت بعض اللفظ ده يسميه great ingo syndrome يعني سويها two parts great nigo syndrome anyhow this syndrome consists of three main components اللي هي discharge ear مريض عنده ear discharge continuous يصير عنده sequent ومن عنده العفو ديبلوبيا يصير عنده نظر مالته ديبلوبيا لأنه صار عنده شنو paralysis بالabducent nerve ويصير عنده retro orbital pain وهذا due to involvement of what of the trigeminal nerve ganglion. هسه شوفكم بالاناتومي شنو السبب. طبعا ممكن يصير association هذا ليش يحدث هذا يصير عندك petrositis بالtip of the petrous bone وراح يأثر لنا على هذه structure فيصير عندنا هذه المشكلة. ممكن الapex هذا هو petrous part of temporal bone هذا البترس بارت اوف تمبورال بون شوفه وين قريب على اليمين قريب على الابدسنت نيرف يطلع من السادس هو بين الميد برين اند بونز بين الميد برين اند بونز وياخذ اطول مسيره انترا كرانيال كورس فور نيرف هو الابدسنت لذلك اخي اكيد تعرفوها بال النيورولوجي خدتوها انه الفولس لوكلايزنج ساين ممكن تبين لنا بالابدسنت نيرف دائما ينصاب لانه ات هاز ذا لونجست انترا كرانيال كورس فالانترا كرانيال بريشر ممكن ياثر عليه فهذا يمر لنا وين الابدسنت نيرف يمر لنا على البترس بون باع هنا من بصف البترس بون هذا الابيكس بصفه الترايجمنال جانجليا باع الترايجمنال جانجليا هذا اللي بيها ثلاث برانشات هذا الاوفثالميك هذا المانديبولر هذا العفو الماكسيلاري وهذا المانديبولر فهاي الترايجمنال جانجليا الجسيريان الجانجليان او الكيف جانجليان هذه ايضا قريبه من البترس بون فتتعرض الى انفلاميشن فيصير عندك بين ريترو اوربيتال بين ويصير عندك abducens nerve السادس abducens nerve palsy فيصير عندك sequent يصير عندك diplopia وياها ear discharge. لاحظ هنا نشوف وصلنا همينة الear discharge إيش راح يسوي لك ممكن يسوي لك يعني chronic separative otitis media يسوي لك في الديزيز يسموه يعني triad ثلاثية يضرب لك عصبين أو retro orbital pain وحتى abducens nerve ينصاب. فإذن Gradingo syndrome هو ear discharge, diplopia and retroorbital vein, retroorbital pain due to involvement of the trigeminal nerve ganglia. Okay. ممكن يصير عندك intracranial complication, lateral sinus اللي هو transverse والsigmoid sinus thrombosis, ممكن يصير عندك meningitis, ممكن يصير عندك extradural abscess, subdural, intradural, intracerebral abscess, أو ممكن يصير عندك otitic hydrocephalus واللي قلنا ممكن تحدث أيضا بالacute.
هذا هو السيجمويد ساينس وهذا هو الترانسفيرس ساينس، هذا هو الماستويد بون اذا تشوفه هنا. فممكن يصير عندك بسبب هذه الكرونيك سيبرتفايتس ميديا انفلاميشن اوف ذا ماستويد بون، وقلنا الماستويد بون هو جزء من الميدل اير كليفت. فالكرونيك سيبرتفايتس ميديا تعني التهاب العظم مالت الاذن معناها، فممكن هذا ات ويل افكت ذا لاترال ساينس اللي هو الترانسفيرس او السيجمويد ساينس، وممكن تشوفه بالسي تي سكان شلون صاير بثرومبوز. طبعا هذا فيري كريتيكال سيتويشن. ممكن يصير عندك برين ابسس، هذا هو شوفه برين ابسس كله بسبب بسبب الاير انفكشن. شلون تعرف طبعا الكرونيك سيبرتفايتس ميديا؟ طبعا اتس نوت كومن، نوت مو كل ميدل اير انفكشن احنا لازم نقول راح يصير كومبليكيشن، لكن الاتيكو انترال هي ممكن تحدث وياها كومبليكيشن اذا نوت تريتد ايرلي. شنو الساين اللي تحذرنا انه هذه كومبليكيشن ممكن تصير اذا المريض عنده كرونيك سيبرتفايتس ميديا ودائما عنده ممكن ديسشارج والطيب ويراجعك بس اجاك يونيلاترال اور اوكسيبيتال هيدك، اجاك فيجوال ديستربنس، اجاك فوميتنج اند كلامسنس، اجاك يعني ينسى دراوزنس، هذه كلها خلي بالك انه ات از ان ايمينينت سيفير كومبليكيشن هابن. ممكن ساين اوف انكريز انتراكرينال بريشر، يصعد الضغط مال الدماغ مالته ويسوي لك ممكن مننجايتس لوكالايزك سيربلر ساينز، ممكن تمبرو بارايتال لوب ساينز، كلها هذه ممكن تصير عندك. وديب ثروبنج، ديب ثروبنج اوتالجيا، عاده الكرونيك سيبرتفايتس ميديا ما تعطيك بين، تعطيك ديسكمفورت. فاذا جاك المريض اللي عنده اير ديسشارج، هو من زمان عنده اير ديسشارج زين، واجاك هسه سيفير بين اوتالجيا ويذ اور ويذاوت سيرو سينجونس ديسشارج، اعرف انه هذه كومبليكيشن وهذه احتمال مالجنت تشينجز صاير عنده، مالجنت تشينجز صاير عنده. ممكن واحده من الكومبليكيشن هي الاكيوت ماستايتس تحدث، والاكيوت ماستايتس احنا حكينا عليها قلنا يصير يعني بلجنج بالبوست اوركلاري أوركلر، ويصير عندك بين أوتورية، إنكريز بالدفنس، يصير بايركسية، حتى المريض جنرالي إل تندرنس بالماستويد أنترام وسولينج وساغينج أوف ذي بوستروميتال وول. يعني نسوي إكزامينيشن الإكسترنال أوديتري كانال البوستيرير والسوبيرير وول تشوفه بي ساغينج ينزل عندك متحطل، هذا هو ساين أوف وات أكيوت ماستويدايتس. هذه هي الصورة مع الأكيوت ماستويدايتس، حتى تشوف الأوركل بوشت laterally and anteriorly، وهذه pulse collected ممكن behind the auricle with very severe pain and pyrexia. Treatment طبعا patient should be hospitalized, antibiotic sometime نحتاج heavy antibiotic and sometime we need what we call it cortical mastoidectomy، يعني نفتح السكين والماستويد ونسوي what we call it Schwartz operation اللي هي drainage to the mastoid bone. Okay, الآن أخذنا الأكيوت أوتيتس ميديا، أخذنا الكرونيك سيبرتفايتس أوتيتس ميديا. أكو very important entity اللي هو أوتيتس ميديا وديفيوجن. شنو هي الأوتيتس ميديا وديفيوجن؟ هي accumulation of fluid either serous or viscous behind the middle ear tympanic membrane، يعني بالميدل ear cleft resulting in conductive deafness. فقبل كان يسموها اوتيتس ميديا، قبل كان يسموها سيروس اوتيتس ميديا او سكرتري اوتيتس ميديا، وايضا يسموها جلو اير. جلو اير لما هذا الفلويد يصير كلش سيكتنيشس واولد راح يصير جلو اير يعني صمغ. طبعا شنو الاساس الموضوع؟ هو اساس الموضوع هو السيكند تيوب ديسفانكشن، او السيكند تيوب ديسفانكشن صار بسبب الكرنت ابارات سبايتري تاك فكشن او الرجي او نيزوفارنجيال ماس مثل ادينويد. يعني ساد عندك السيمبتومز المريض راح يجيك عندك دفنس ديسكمفورت وتينيتس. ممكن شنو الساين اللي ممكن نشوفها؟ هذا هو التمبريك ممبرين نورمال ماكو فلويد، شوف كون اوف لايت هنا، شوف الهاندل اوف ذا ميلس نورمال اللينث مالته طبيعي، التمبانك ممبرين شوفه يلو اصفر. اذا صار عندك اوتيتس ميديا وديفيوجن يعني انسدت الاوتيكن تيوب، ايش ممكن انت راح تشوف؟ ممكن تشوف نسميه اير فلويد ليفل، او ممكن تشوف
air bubbles يعني فقاعات هوائية بتكون وراء التيمبانيك ممبرين. وممكن تشوف هنا hairlines يعني شنو؟ يعني خط يفصل عندك الفلويد اللي جوا هنا عن الهواء الفوق، فهذا يسموه hairlines. It's rare, not common, but you can see. ممكن تشوف orange hue لون أصفر أو yellow tinge لون برتقالي. زين هذا ايضا ساين اوف وات اوف فلويد ان ذا اير. ايضا ممكن تشوف ريتراكتد تيمبانيك ممبرين. التيمبانيك ممبرين تشوف ريتراكتد يرجع هالشكل وسكيليتنايز التيمبانيك ممبرين، فتشوف الطول مالت التيمبان الهاندل اوف ميليس تقلص الكون اوف لايت شاترد، بينما هنا تشوفه لا كلش دقيق والهاندل اوف ذا ميليس واضح يعني يكون طول مالته ملائم وواضح امامك، بينما هنا يصير لا الهاندل اوف ميليس انسحب للداخل فتشوف صار قصر بالهاندل اوف ذا ميليس. ذيس ار ا ساين اوف اوتيتس ميديا وذ فيوجن. طبعا هذه هي الاير بابلز كنت تشوفها واضحه. وممكن انت تشيك بالتونيك فورك. طبعا احنا هذه التونيك فورك والاجهزه ان شاء الله ناخذها بالديسكشن مالت العملي. تونيك فورك اللي احنا دائما نقول عليها 512 تحتاجها. تيمبانوميتر ممكن نسوي للمريض، اوديوميتر نسوي له، ونقدر نشوف النوع عنده كوندكتيف هيرينج لوس. انواع البي تي اي هذه بعدين ناخذها. الشيء المفيد عندنا بالاوتيتس ميديا ديفيوجن هو التيمبانوميتر، لانه يطلع لنا التخطيط مالته، يطلع لنا تايب بي مثل هذا، يطلع فلويد بيهايند اير هذا هو النورمال اللي هو تايب اي. ممكن يكون يعني هاي اي فيسموه اي دي، وممكن يصير اي اس شالو، وممكن يصير عندنا تايب سي اللي يصير البيك بالنيجاتيف بالاوتيتس ميديا ديفيوجن يصير عندنا تايب بي لانه يصير فلات. هاي ايضا احنا نجيها بالعملي ان شاء الله. تريتمنت طبعا ان تشيلدرن ريزولف هذا الاوتيتس ميديا ديفيوجن ريزولف عاده يعني سبونتينيوس ممكن تروح. اشوف بعض الـ يعني الاطباء وبعض الناس ينصحون بالانتي هيستامين وميكوليتيك، هذه هي طبعا doubtful action of no benefit. انتيبايوتيك ثيرابي ممكن helpful. سيرجيكال تريتمنت احيانا نحتاجها لما عندنا تصير ريكيرنت او تصل لمرحله الجلو او نوت ريسبوند افتر 3 مانس اوف تريتمنت، فممكن نسوي له ادينويدكتومي وذ اور ويذاوت مايرينجكتومي. المايرينجكتومي نخلي وياها جروميت انسيرشن. للمايرينجكتومي هو نفتح الطبله مالت الطفل، طبله الاذن، نفتح طبله الاذن هذه هنا ونخلي بها هذا فنتيليشن تيوب يبدا يطلع لنا الفلويد ويسوي فنتيليشن للاير حتى ترجع التيمبانيك ممبرين بوضعها الطبيعي. فهذا هو مايرينجكتومي وذ جروميت انسيرشن. جروميت هو فنتيليشن تيوب موجود بالتيمبانيك ممبرين. هذا 6 الى 9 تشهر it will be expelled spontaneously and you will remove the grommet from the external auditory canal. Okay, we've done with the otitis media with diffusion and chronic suppurative otitis media with acute otitis media. Let's go with very interesting subject, the otosclerosis and followed by the Meniere disease. هذا two disease ممكن الواحد يسوي بينات المقارنة. بنروح نحكي هنا هسه. الاوتوسكليروسيس هو هيريديتري ديسوردر، خلي بالك هو فاميليال، عاده كمان بالفيميل بالاعمار اليانج بالعشرين للثلاثين، دائما تشوفها فيميل عمرها 20 للثلاثين، وممكن عندهم فاميلي تندنسي يصير عندهم كوندكتيف ديفنس. شنو هو المشكله بيه؟ يصير البون اللي هو بالفوت يعني فوت ستيبس السيبس فوت بليت يصير بها لاينج داون of a spongy bone prevent its normal movement. بعد طبعا شو يصير بها؟ تكلس من اسمه autosclerosis، هو تصلب العظم الركابي، فيتكلس القاعده مالت العظم الركابي. فما نبدي بعد نسمع العفو ما نشوف حركه الحركه للمن للستيبيز، فيصير عندك شنو؟ hearing loss، conductive hearing loss. شو الساين والسيمتومز مالته؟ قلنا second or third decade of life, two-third family tendency, two-third female deafness، ممكن يكون unilateral أو bilateral. Paraquesis شنو؟ المريض يقوم يسمع أحسن بالnoisy environment.
هسه طبعا قسم يقول لك انه يصير حركه بال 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 بسبب النويز انفايرمنت، يصير حركه بالستيبلز. لا، هو التفسير صحيح انه ديورينج ذا نويز الناس تبدا تصعد الصوت مالتها، فيبدا المريض يشعر بالافضل. فباركويسيس تنتس طبعا يحدث التنتس وي كل حاله هيرينج لوس. تمبانك ممبرين تشوفه نورمال يعني ما بي شيء، فلذلك هذا يعني يميز لنا اياه عن الانفكشن. وطبعا تونيك فورك راح تعطيك دفنس. كوكلير امبلانت، كوكلير امبيرمنت ممكن بريزنت يعني سم كيسز، فيري ليتل كيسز اور ليميتد كيسز اوف كوكلير اوف اوتوسكلوزيس كان ريزلت ان كوكلير انفولفمنت، ويصير عندنا سنسري نيورال دفنس. بات كومنلي ات از ا كوندكتيف دفنس انفولد دي فوت بليت ستيبلز. إذا سوينا بيور تون أوديوميتر أكو فتشي كلش حلو راح نشوفه بالأوتوسكلروسيس، هو يعني باثوجنومونيك بس إتس نوت دايجنوستيك. تشوف يصير دب هنا بالتو كي بالألفين، يصير عندنا ينزل التبانوميتر هنا بالبون كوندكشن، يصير عندنا دب بالتو كي، فهذه يسموها كهارس نوتش. كارس نوتش it's a dip in the bone conduction thresholds. Bone conduction thresholds. هذا من السوي له علاج، هذا رأساً تصلح عندك الدب بال2K. طبعاً هذا الدب بال2K أكو غيرها، أكو دب بال4K. بال4K هذا السير خليها بالك بالسنسر نيورال دفنس with the noise exposure، التعرض للصدمات الصوتية. Anyhow بالأوتوسكلروسيس تحدث عندنا دب بال2K. تريتمنت شنو التريتمنت للأوتوسكلروسيس؟ هو طبعا mainly it is surgical but if the patient not willing to surgery or unfit for surgery, some of the people try what we call sodium fluoride. ممكن ينفع but of no benefit. Hearing aids ممكن تفيده للمريض تعوضه الhearing loss but it doesn't stop the lying down of the bone. يعني ما تشيل ان البون، ما تصلح البون بس تعوض السمع. العملية اللي ممكن نسويها هي stabidectomy، نقص الستيبيس كله ونبدله بيستن. هذا اذا تشوفه نخلي بيستن بمكانه، او stabidotomy نفتح فتحة بمكان هذا البون ونسوي ايضا نخلي بيستن ومنشي بالفوت بليت، وإنما فقط نفتح فتحة حتى يبدأ البستن يضغط على الأوفل ويندو ويوصل الميكانيكال باور. قلنا أكو فتشي يشابهه بس ممكن نقارن بيناتنا أكو اختلافات، هو المو الأوتوسكلروسيس هو المينير ديزيز. المينير ديزيز هو أن يعني فد سيندروم أوف فيرتيجو تينيتس ديفنس and earfulness. أربع أشياء ممكن تصير عندك بالمينير ديزيز. شنو المينير ديزيز؟ المينير ديزيز هو endolymphatic hydrops. endolymphatic hydrops شنو endolymphatic hydrops؟ احنا قلنا الانر اير هي بوني لابرينث وممبرينس لابرينث، هذا الممبرينس لابرينث راح يتوسع ينفخ ويصير بي شنو؟ يصير بي ممكن overload، فيبدي ينتفخ وبعدين يصير بي rupture. من يصير بي rupture راح يصير mixing بين البريلمف بيريلمف اللي هو بالبوني وبين الاندولمف اللي هو بالمنبرينس لابرنث. طبعا البريلمف هاي بوتاسيوم فلويد، من يدخل على الاندولمف يصير توكسيك، يسبب لك مشكلة، يسبب death بالهير سيلز، فيصير عندك شنو؟ hearing loss. فيصير عندنا hearing loss، فلذلك يصير عندنا من الطق هذه الاندولمف الطق يصير عندك اتاك اوف فيرتيجو، يدخل البيريلمف يسبب عندك توكسيسيتي للهير سيل، يصير عندك هيرينج لوس، بعدين من ترجع تلحم ترجع تخف الحاله. فاذا الباثولوجي هو اندولمفاتيك هايدروبس، التريشن ان ذا بيزل ممبرين موبيليتي، هيرينج لوس اند تينيتس، ممكن يصير عندك رابتشر بالريزنر ممبرين ونيورال توكسيسيتي بينج اكسبوز تو بوتاسيوم ريتش اند ان نيوروتوكسيك، قلناها بال للبريلمف وذ فيرذر بروفوجيشن اوف سيمبتومز. عاده المريض هو بالفيف ديكيد، ذيك قلناها بالتو او الثيرد ديكيد اوف لايف. عاده هنا يصير عندنا فيرتيجو اند هيرينج لوس وذ تينيتس اند سنس اوف ايرفولنس،
طبعا لاستنج مور ممكن ساعه او 24 ساعه او احيانا اكثر. المريض عنده يصير عنده سيفير عنده فيرتيجو اند يعني سيستميك ابست اللي هي دراوزنس نوزيا اند فوميتنج. والبيشنت تشوف عنده النستاغمس، النستاغمس اللي هو اوبجكتيف ساين اوف فيرتيجو. من نسوي له هناك قلنا تشوف عندك دب بالتوكي، هنا لا تشوفه سنسري نيورال دفنس، هذا سنسري نيورال دفنس، ويشوف رايزنج اب، رايزنج اب يعني يبدي ويا اللو فريكوانسي ويا 250 وال500 ويبدي يصعد، بيصير رايزنج اب سنسري نيورال هيرينج لوس بالمينياديزيز. طبعا شلون الشخص ممكن يسوي الكتروكوكليوغراف اللي هو يشوفك انهانس نيجاتيف سمتنج بوتنشال افكت، هذا طبعا هو ليتل بيت يعني انفيزيف تكنيك لانه لازم بروب ثرو ذا تيمبانيك ممبرين يوصل للكوكليا. ممكن نستعيب عنه بأذر investigation اللي هو الكالوريك تيست، والكالوريك تيست اكو عندنا ووتر كالوريك تيست واكو عندنا اير كالوريك تيست. الاير كالوريك تيست هو بواسطة الهواء ننطي 7 درجة حرارة بالنسبة للماء او الهواء، 7 above و7 below the body temperature. اللي راح يصير انه نشوف الاكتيفيشن اوف ذا لاترال سيركولار كانال وتشوف الفانكشن مالتها اكوردنجلي، اما عندنا كانال باريسيس او بريبوندرانس او اكتيف كانال اكوردنج تو ذا ريزلت، احنا راح نحدد شنو اللي صار عندنا بالفستيبولار فانكشن. يعني ما اريد ندخلكم بهذه التفاصيل، اني هاو نحتاج احنا الكالوريك تيست يفيدنا بالدياغنوزيس اوف مينير ديزيز. ممكن جليسيرول ديهايدريشن تيست، هذا تخلي تحقن جليسيرول للبيشنت وتشوف راح يصير عندك الاندوليمفاتيك هايدروبسي قل، فيصير عندك امبروفمنت بالاوديوغرام والالكتروكوكليوغرام. يعني تسوي للمريض اوديوغرام تشوف عنده سنسوري نيورال ديفنس ابرايزنج من اللو فريكوانسي الى الاعلى، تحقنا بالجليسيرول فلويد تشوف يصير عنده ديهايدريشن، يصير عنده امبروفمنت بالاوديوغرام. فمعناها شنو؟ فلاكتويشن بالاوديوغرام. فخلي بالك من يجيك فلاكتويشن بالاوديوغرام بعد يعني مريض يوم هالشكل ويوم هالشكل، او من تنطيه يعني مدررات او ديهايدريشن ماتيريال يصير عندنا امبروفمنت، خلي بالك انه ذيس از امينيار ديزيز. تريتمنت ممكن ميديكال تريتمنت، ونعتمد على سيدتيف ليبرانثاين تريتمنت اللي هي مثل البيتا هستين البيتا سيرا المعروفه، او عندنا سينارجين او كلور بيرازين، او عندنا السيبال او استاجيرون معروف باسم استاجيرون السينارجين. ننطي طبعا الاستاجيرون هو 25 ملغ، ننطي 12.5 ملغ 1/3 سم تايم، ايفن وي نيد 25 ملغ يعني 75 ملغ سينارجين. دائرة الكوثيسايد ممكن تفيد للمريض. سيرجيكال تريتمنت أيضا ممكن نستخدمها للمريض اللي هي ممكن سيرجيكال يعني نسوي اندوليمفاتيك ساك ديكومبريشن، ممكن نسوي سكشن للفيستيبولر نيرف حتى نخلص من الدراوزنس، ممكن إيفن نسوي اللابرنث نسوي لها ديستركشن بواسطة أما ألتراساوند ديستركشن أو لوكال أبليكيشن أوف جنتامايسين، أو ممكن انسفليشن اوف جنتامايسين بواسطة اندولينج كاتيتر للميدل اير. بات فاينالي ان ذوس اير وذ بور هيرينج اور سيرجيكال يعني بور هيرينج فانكشن، ممكن انت تسوي لابرنثكتومي كامل للمريض حتى يخلص من هذا الفيرتيجو. هذه هي السيرجري اللي ممكن نسويها للإندوليمفاتيك هايدروبس حتى نسوي ديكريز للإندوليمفاتيك هايدروبس. هذه بها تفاصيل كثيرة يعني هي مو باختصاصكم. Anyhow شكرا جزيلا، وهذه هي نهاية المحاضرة الثانية.